ابتي رستي تي هلان. صراط الذين انعمت عليهم رستو انهن جو جنھن جي مٿان تو انعام فرمايو آهي. الله جو انعام ڪنهن جي مٿان آهي؟ دنيا ۾ ته هر ماڻهو دعوو ٿو ڪري الله جو مون تي انعام آهي. ڪو ٿو چوي الله تعاليٰ جو مون تي وڏو انعام آهي ته الله تعاليٰ مون کي انسان بنايو، جانور نه بنايائين. الله تعاليٰ جو مون تي وڏو احسان آهي جو الله مون کي صحيح صحتو پيدا فرمايو، معذور نه ڪيائين. الله جو مون تي احسان آهي جو الله وري مون کي مسلمان بنايو. الله جو مون تي احسان آهي جو الله تعاليٰ مون کي وري نبين جي سردار حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جو امتي بڻايو. الله جو مون تي احسان آ، ڪو چوي ٿو ته الله تعاليٰ مون کي مالدار بنايو، جائدادن جو مالڪ بنايو، دڪانن جو مالڪ بنايو، گاڏي وارو بنايو، مون کي وزارت ڏنائين. هر ماڻهو دعوو ٿو ڪري الله جو مون تي انعام آهي. الله کان پڇون ٿا يا الله توهان فرمايو انعام يافته تنهنجا ڪير آهن؟ الله رب العزت خود ارشاد فرمايو انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا. الله فرمايو منهنجا انعام يافته نبي آهن، منهنجا انعام يافته صديق آهن، منهنجا انعام يافته شهيد آهن ۽ منهنجا انعام يافته صالح ٻانها آهن ۽ اهي سڀ جنت ۾ پاڻ ۾ رفيق هوندا. حضور اڪرم نور مجسم صلّي الله تعالٰي عليه واٰله وبارڪ وسلّم جي دربار ۾ هڪ صحابي آيو، حضرت ثوبان. رضي الله تعالٰي عنه سرڪار ان جي چهري کي ڏسي فرمائن ٿا، ثوبان ڇا طبيعت ناساز آ؟ عرض ڪيائين، نه يا رسول الله. سهڻي فرمايو، اڄ تنهنجي چهري مان پريشاني جا آثار نظر پيا اچن. عرض ڪيائين، يا رسول الله صلي الله عليه وسلم! توهان جي فرمان مون کي پريشان ڪيو آهي. سهڻي فرمايو، منهنجي فرمان توکي پريشان ڪيو، ڪهڙو فرمان؟ عرض ڪيائين، يا رسول الله! توهان فرمايو آهي ته امتي ۽ نبي جي درميان جنت ۾ مقام ائين هوندو جيئن امتي جيئن زمين ۽ آسمان جو فرق آهي. امتي زمين وانگر هيٺ هوندا ۽ نبي آسمانن وانگر مٿي هوندا. انهن جا درجا وڏا هوندا. حضرت ثوبان عرض ڪئي، يا رسول الله! جڏهن حاجت ٿئي ٿي ديدار جي، هلي ٿا اچون مسجد نبوي، توهان جا ديدار ڏسي، توهان جو جلوو ڏسي ٿا وٺون. محبوب جنگ بدر ۾ هياسين ته توهان جا ديدار ڪياسين، جنگ احد ۾ ديدار ڪيوسين، سفر ۾ گڏ، حضر ۾ گڏ، ڏک ۾ گڏ، سک ۾ گڏ، جي قيامت جنت ۾ محبوب تنهنجا جلوا نه ڏسي سگهياسين ۽ تئين آسمانن وانگر مٿي، پوء ته مزو جنت ۾ ايندو ئي ڪونه. ان شيء مون کي پريشان ڪيو آهي ته قيامت ۾ ۽ جنت ۾ محبوب ڪيئن اسان جو وقت گذرندو. حضرت ثوبان جيئن اهو عرض ڪيو، حضرت جبريل امين اچي ويا، وحي کڻي ڪري. الله فرمايو، اها آيت الله نازل فرمائي. ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. صديقا. سبحان الله سبحان الله. ۽ ثوبان خوشخبري آهي. جيڪي اطاعت ڪن ٿا الله جي، اطاعت ڪن ٿا الله جي رسول عليه السلام جي، اهي انهن سان گڏ هوندا. مع الذين انهن سان گڏ هوندا انعم الله عليهم جيڪي الله جا انعام يافته آهن يعني نبين، صديقن، شهيدن سان، صالحن سان اهي گڏ هوندا جيڪي دنيا ۾ اطاعت ڪن ٿا، فرمانبرداري ڪن ٿا هڪ الله جي ٻيو الله جي رسولن سان. صحابه ته پيروڪار هيا. اطاعت گذار هيا ته اهي ڪل قيامت ۾ سهڻي محبوبن سان گڏ هوندا ۽ جيڪي دنيا ۾ قيامت تڪ جي لاء پيغام آهي جيڪو به الله جي الله جي رسول جي فرمانبرداري ڪندو ڪل قيامت ۾ نبين، صديقن، شهيدن ۽ ولين سان گڏ هوندو. اها خوشخبري هر هڪ ماڻهو لاء آهي جيڪو اطاعت ڪندو. ۽ قرآن مجيد پڙهڻ وارو مديني واري سائين ڪنهن به حديث ۾ اسين ناهي پڙهيو ته سرڪار فرمايو هجي پروفيسر بهترين شخص آهي يا ڊاڪٽر بهترين آهي حديث ۾ ڪٿي ناهي. حديث ۾ قرآن مجيد پڙهڻ ۽ پڙهائڻ واري لاء سرڪار فرمايو. سرڪار فرمايو، خيرڪم من تعلم القرآن وعلمه سرڪار فرمايو، توهان ۾ بهترين شخص اهو آهي جيڪو پاڻ به قرآن پڙهي ٻين کي به قرآن پڙهائي. سبحان الله. بهتر هڪ ٿيندو آهي بهتر چڱو آهي بهتر آهي هڪ آهي بهترين ۽ هڪڙو تنهنجو چوڻ منهنجو چوڻ ڪنهن کي بهتر بهترين. ۽ هڪڙو مديني واري سائين جو فرمائڻ، اهو شخص بهترين آهي جيڪو قرآن پڙهي. ۽ مديني واري سائين فرمايو، قرآن مجيد جي تلاوت جي وجه جي ڪري، پڙهڻ ۽ پڙهائڻ جي وجه جي ڪري اهو ذڪر اذڪار نه ڪري سگهيو، اهو چلا نه ڪٽي سگهيو، ٻيا نفلي ڪم نه ڪري سگهيو. صرف قرآن مجيد پڙهڻ ۽ پڙهائڻ ۾ مصروف رهيو تان جو وفات ڪريو. ڪل قيامت ۾ ايندو ته الله ان کي ذڪر اذڪار جو به ثواب عطا فرمائيندو. عرض ڪندو مالڪ مون ته ذڪر اذڪار جو ٽائيم مليو ئي ڪونه ڪو. نه مون الله هو جي ڪا تسبيح پڙهي. نه مون سبحان الله جو ڪو ورد ڪري سگهيم. مون مصروف هيم، جيئن پڙهائڻ وارا مصروف ٿي ويندا آهن، قرآن پڙهائڻ وارا ٽائيم ئي ڪونه ٿو ملي. رهائشي مدرسن ۾ ڇا هوندو آهي، ساڍا ٽي بجي اٿڻو آهي، سڀ کان پهرين سبق ٻڌڻو آهي، وري ان کان پوء سبقي ٻڌڻي آهي، وري ان کان پوء منزل ٻڌڻي آهي، ها وري ان کان بعد انهن جي نگراني ڪرڻي آهي، رات جو ڪسٽڊي ۾ ويهاري پڙهائڻو آهي. ياد ڪرائڻو آهي. هاڻي ان لگن ۾ جنهن جي زندگي پئي گذري، ٽائيم ئي ڪونه ٿو ملي جو اهو ذڪر اذڪار ڪري سگهي. انهي ڪمن ۾ جيڪو پڙهي پيو، پيو پڙهي، پيو پڙهي، پيو پڙهي، ٽائيم ئي ڪونه ٿو ملي جو پڙهندي پڙهندي ويو وفات ڪري، ذڪر اذڪار ته ڪري ئي نه سگهيو. ليڪن الله وڏو مهربان آهي. مديني واري سائين فرمايو، انهن کي به الله ذڪر جو ثواب عطا فرمائيندو جيڪو زندگي ۾ قرآن جي مشغوليت جي وجه جي ڪري ذڪر اذڪار نه ڪري سگهيو. ها اهي خوش نصيب آهن جيڪي رب جو قرآن پڙهن ٿا. مديني واري سائين صلّي الله تعالٰي عليه واٰله وبارڪ وسلّم انهن جي تعريف فرمائي آهي. انهن جي لاء انهن جي والدين جي لاء انعام آهي ۽ هي آئون پيا آهيس پئي شهر شهر وري شهر ختم ٿي ويو منهنجي ٻهراڙي اچي وئي ها رحمت ٽائون ٻهراڙي ۾ اڃا آبادي وڌي پئي اتي مدرسو شهر ۾ آباد ڪرڻ سولو. هت ٻهراڙي ۾ وري سادڙا ماڻهو جيڪي اڃا تاڻي نه ڳالهه سمجهن ٿا نه ماٺ ڪن ٿا. انشاء الله ڪو وقت ايندو ته انهن جي ماٺ هوندي انهن جي سر جي مٿان پٽڪا هوندا. ها محنت ۽. وري بهترين شخصيت آهن محمد آصف صاحب تعريف منهنجي ناهي حقيقت اها آهي آئون ڪافي وڏي عرصي کان سڃاڻيان ٿو ۽ هڪڙي مدرسي ۾ مون پڙهائڻ جي لاء موڪليو اڄ تاڻي اهو پير صاحب آ چوي ٿو يار هو وڏو بااخلاق مولوي هيو مير جت اهو واپس ڪرائي ڏي مون چيو هاڻ نصيب جي ڳالهه آهي تو قدر نه ڪئي هاڻ ته واپس نه ايندو لهٰذا بااخلاق ۽ صاحب دين استاد ملي ويو آهي وري سنڌي زبان وارو ڪالوني ۾ اڪثر سنڌي ٿا رهن انشاء الله بالآخر انهن کي سمجهائڻ ۾ ڪامياب ويندو ۽ آهسته آهسته انهن جي سرن تي اهي دستارون به سجنديون الله انهن کي به استقامت مسجد جي مدرسي جي مهتمم صاحب کي به الله استقامت ۽ اجر عظيم عطا فرمائيندو. برڪت خاطر هڪڙي حديث ٻڌايان ان کان پوء دعاء خير ٿا گهرون. بلند آواز سان هڪ ڀيرو درود شريف پڙهو اللهم صل علي. سيدنا. سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم. صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله. سبحان الله. صلي الله تعالي عليه وسلم. سبحان الله. حضور اڪرم نور مجسم صلي الله عليه وسلم هڪ ڀيري مسجد نبوي ۾ سرڪار آيا ته صحابه ڪرام ائين حلقو لڳايو دائرو بڻايو ڪري ويٺا هيا. مديني وارا سائين هڪ سائيڊ تي بيهي منظر پئي ڏٺو. صحابه دائرو بڻائي ويٺا هئا. وري سرڪار صحابه کان پڇيو، ما اجلسڪم، صحابيو ٻڌايو ڇو ويٺا آهيو؟ صحابه عرض ڪئي، قالوا جلسنا نذڪر الله عز وجل ونحمده علي ما هدانا للاسلام ومن علينا بك. يا رسول الله اسين ان لاء ويٺا آهيون جو اسين الله جي حمد پيا بيان ڪيون، الله جو ذڪر پيا ڪيون جو الله اسان کي هدايت عطا فرمائي اسلام جي طرف، ومن علينا بک. جيڪو الله اسان تي احسان فرمايو محبوب اهو احسان تو مصطفيٰ جي سبب فرمايو. سبحان الله. ان ۾ واسطو وسيلو صدقو مصطفيٰ تنهنجو آهي. سبحان الله. ومن علينا بک با سببي آهي. ڪاف خطاب جو آ. ڪاف مان مديني وارا سائين صلي الله عليه وسلم موجود آهن. صحابه چون ٿا، ومنا جيڪو اسان تي رب احسان فرمايو جيئن قرآن مجيد ۾ آهي نه لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا بيشڪ مؤمنن تي احسان ٿيو جو الله پنهنجي محبوب کي انهن جي درميان مبعوث فرمايو. منّ منّت مان ورتل آهي. منّت جو معنيٰ ٿيندو آهي احسان. ومن علينا اسان تي جيڪو احسان رب ڪيو آهي، بڪ محبوب تنهنجي سبب سان ڪيو آهي. ان احسان کي بيان ڪرڻ جي لاء اڄ اسين دائرو لڳايو ويٺا آهيون. سبحان الله. صحابه ڳالهه ته ٺيڪ ڪئي، ليڪن ڳالهه ۾ وزن پيدا ڪرڻ جي لاء. مديني واري سائين صحابه کان حلف ورتو، قسم ورتي. سرڪار فرمايو، قال آلله ما اجلسکم الا ذاک. سرڪار فرمايو، منهنجا صحابيو توهان کي خدا جو قسم آ واقعي ان لاء ويٺا آهيو. صحابه چون ٿا، قالوا والله ما اجلسنا الا ذاک منهنجا محبوب اسان کي خدا جو قسم آ اسين ڪنهن ٻئي مقصد لاء نه ان لاء ويٺا آهيون جو رب جو ذڪر پيا ڪيون، رب جي حمد پيا بيان ڪيون، تنهنجي احسان کي پيا بيان ڪيون، مصطفيٰ رب جو قسم آ ٻيو اسان جو سبب ئي ناهي ويهڻ جو. سبحان الله. جڏهن صحابه اها ڳالهه ڪئي، مديني واري سائين فرمايو، صحابيو! آئون توهان جي مٿان. تهمت جي بنياد تي توهان کي قسم ناهي ڏني. جو توهان ڪا معنيٰ توهان جي ڳالهه ۾ ڪو شڪ هيو قسم ڏني. سرڪار فرمايو، نه تهمت جي بنياد تي توهان کان قسم ناهي ورتو، بلڪه هڪ راز آ، وجه آهي ته هاڻ هاڻ مون وٽ حضرت جبريل امين آيا، فرشتن جا سردار، اچي ڪري مون کي چيائون ته يا رسول الله! رب ٿو فرمائي انهي مجلس وارن جي باري ۾ يباهي بڪم الملائڪة، الله انهي مجلس وارن جي باري ۾ فرشتن جي آڏو فخر فرمائي رهيو آهي ته اها اهي ڪيڏا نه مجلس وارا سٺو ڪم ڪري رهيا آهن. سبحان الله سبحان الله. ها صحابه ڇا پئي ڪيو، ذڪر پئي ڪيو، حمد پئي بيان ڪئي، احسان پئي بيان ڪيو، اڄ اسين هن مدرسي ها مدرسه اسماء الرحمان ۾ گڏ ٿي ڇا پيا ڪيون؟ اهو ئي پيا ڪيون سبحان الله چئي رب جي حمد پيا بيان ڪيون. سبحان الله سبحان الله. ماشاء الله چئي رب جي حمد پيا بيان ڪيون. رب جي توحيد هيڪڙائي کي پيا بيان ڪيون ۽ مديني واري سائين جي احسانات کي بيان ڪرڻ جي لاء ٻڌڻ جي لاء گڏ ٿيا آهيون جيڪو صحابه ڪرام عليهم الرضوان عمل ڪيو هيو. جو حمد کي بيان ڪيو هو، محبوب خوش ٿيا ها، رب خوش ٿيو هيو، اهو ڪم پاڻ کان به ٿي رهيو آهي، الله انهن کان به راضي ٿيو، الله پنهنجي چڱي ڪم کان به راضي ٿيندو. ۽ جيڪي وري حلقو لڳرائي قرآن پڙهرائين ٿا، ها ٻارن کان قرآن پڙهرائين ٿا، دائري ۾ ويهن ٿا نه ٻار، حلقو لڳائي ڪري هين گول دائري ۾، وري استاد انهن کان سبق ٻڌي ٿو دائري ۾. پوء عربي جي اندر الله تعاليٰ جي ڪلام کي به بيان ڪن ٿا، پوء ان ۾ رسول الله جون شانيون بيان ڪن ٿا، عظمتون بيان ڪن ٿا ته ان حوالي سان الله انهن کي به اجر عطا فرمائي ٿو ۽ جيڪو اهتمام ڪري ٿو، جنهن هي ڇت اڏائي، جنهن لائٽنگ جو اهتمام ڪيو هوندو، ٻار روشني ۾ قرآن ٿا پڙهن، الله انهن جي قبر کي به روشن فرمائيندو، الله انهن کي به اجر عطا فرمائيندو، الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي، واخر دعوانا ان الحمد.